نودربر آرٹ گروپ ءِ نیما چی یک ڈرامہ پیش بیگے، ڈرامہ نامے ذمہ دار۔ جوابیں۔ ہاں، من کشیں، کشیں، بھائی، من کشیں۔ راہ جمپ جمپ۔ انگا گوشی تئی زندگی جمپ جمپ۔ ارے یار، اے 12 بج لگتے، ایشانی اڈا انگا بندے۔ گڑا بند بکنا جانا یار۔ من ایک دم پلجی میں لاپ ماپ ایک دم درم برما یار۔ قسم بے وڑی مردم ہے نا۔ 12 بجے اڈا بند۔ ما بچانی عید مبارکی ءَ بوشا کائیں ترا ٹیم بیا۔ ما و نزاناں تو فیس بک ءَ بھی منا بلاک کتا۔ او اللہ ترا نیکی بدا، انسٹاگرام ءَ تو چک نہ جنے۔ سرے نا، من تو جاگہ ءَ لگا پدا کائیں چارا مارے۔ سرے نا، او وسے وسے۔ ترا ما چکر اندر سمجھائیتا۔ تو جو ریسی کتکانی ڈول کایا تا نندے تو ترا کتے گلی تو میں دونا کتا۔ ما ترا بلے چی کتا، ما وہ نشتا۔ تو منا چی کتا، ما گوشت تو دعا بکنی برو 20 روپے پپلی ونڈ بکا۔ تلو ما ترگتا کچھ ترا من گرمی ہو تو پھر ریچا۔ تو کایا گلی تو کا نشتا تو جی گلی میں توت کا۔ تو ریسیانی کتک جنے جنگل، جنے جنگل۔ من گوشا اے مرد تو انی دا نشتگے سرے نا۔ تو گندے من پدا اتکاں، تو دا نشتگے، سرے نا، ترا چہ من خبر نہ کرا بھی ترا چہ لگے زمین نہ پدا تو پاد کائے کرتا۔ ما بلے بلے ترا چی گوتو تو منی سرا چو لاڑ۔ نہ تو نی، تو ترا نی چیے۔ من پالا جا یار۔ ما گوشت ما وہ میرا گیا۔ تو پالا جنائے جوان۔ ما گوشت مارا اودا نہ پتا۔ ترا چہ من خبر نہ دیا کرا بھی سر ما گوشت تر ما لگی۔ من روگا انی عید مبارکی ءَ سرے نا، پدا کایاں گنداں تو دا نشتگے۔ من گوشاں ترا من انچو کناں تو اپشت وتی یاد کنے، اپشت۔ یکے کائے گلی تو کا نندے و ترا کچینے سجیں گلی میں جونا کتا۔ کہ بس اس سرا۔ منی روگا سرے نا۔ من مبارکی کناں کائے تو اتکے پدا نشتا گڑا منی تو کو بھی۔ آمک مان کا۔ برو وتی گنجی پراکیں دیما گوں۔ اتکل لوٹی منی سرا۔ مرچی بلے غلامک ءَ 12 بجے اڈا بندیں۔ ہلو سیٹھ۔ تیرا بے کمو۔ ما گپا ہے تیرا بے۔ ہلو، آؤ سیٹھ، بیا جلدی۔ عید سیزن ہے، تو زانے گراک روگے آئے گے، پدا رش بھی، مسئلہ بھی، صحیح ہے۔ تو جلدی بیا آؤ۔ شر، شر، شر۔ اللہ حافظ۔ بیا عید مبارک۔ خیر مبارک۔ خیر مبارک۔ حق مکہ سجنا پہل کا شر نا۔ حق ما سجے ترا پہل کتگا۔ یار ما سخت پلگیں تو بچے مال مال ہستے ہیں یار سیٹھ۔ مال نے سامان بیتا کٹتگا۔ تو چو مکان ہے یار، تو منی واسطہ کم کے وڈ کا لاپ دوشگی نے موڑ دے گئے۔ بلے سیٹھ کے من تئی واسطہ وڈ کناں۔ شما پدا انچوشے کہ بری اڈا بندیں، بڑا پا مکھنے نا یار۔ تئی تو یقین نشا۔ یار غلام۔ ترا چنچو رندا سرپد کتا کہ گلی تو شور مکا تو انگا شور کتا۔ سیٹھ مان ہے، ایسے سجے بازاری سرا زرتا۔ چی لوٹی؟ سیٹھ قسمی، سیٹھ قسمی سخت بے وڑا۔ گڑا سامان بدے نا، فکر نیستے سنا۔ عید سیزن ہے سیٹھ، منی سامان وہ دوشی کٹے تگا۔ او کو مطلب چچو سامان داتا تو سجے کٹے تگا۔ عید نا، ادا ہرکا کہتے عید سیزن ہے سامان وہ کٹا نا۔ سیدھا کیسے شاباش۔ بس سامان بدے چی گلی دے چی۔ زمین سرتا۔ دیر شا۔ مارے کشیا۔ تو وہ ادا چی زیادہ پلے سے وہ بیا دیر۔ چیچو کا رو، چیچو کا ورتا۔ 250 گے یار۔ بیا گڑا کش نا۔ مرچی 250 گے منی عیدی کے نا۔ او زانا کدی وتی 50 داتا۔ پھر بیا۔ 50 کی کجی؟ انی ترا نہ گوشتے 50 کی کم میں۔ بشارے ما تئی تنکے چی کاٹا نہیں۔ صرف منا تو پتہ کو تو پیچھے چیا۔ گراک مراک نیتکا انگا؟ انگا تک نیتکا۔ یکی اتکا۔ وعلیکم سلام۔ ہاں، چی لوٹے؟ ترا سامان ملے ہما نیم بوتل والا؟ سیٹھ، سامان لوٹ گئے ابھی نیم بوتل۔ چونے سامان لوٹے؟ ہمیں نیا ڈنی نیم بوتل، مارا لوٹی۔ اچھا، ڈنی لوٹے۔ گڑا ڈنی ریٹ ترا معلوم چچکے؟ چنچکے؟ 800۔ چی؟ 800؟ نوید پیسریگیں سال 700 نیا؟ پیسریگیں سال وہ 700 روپیہ۔ اے، آ پیسریگیں سال نواز شریف پہ دور بیتا، جیلا بندے تھے نا۔ یہ عمران خان والا دور ہے، روک سکو تو روک لو، تبدیلی آئی ہے، تبدیلی آئی ہے۔ کاروبار جاگہ تو تی ناچ شروع کتا۔ یا شما تی ذرہ بھی دیا۔ نوید، 500 دیے تھا جلدی۔ 500 کی دیں، بلے منی ٹیسٹ پیسے پتہ بدے۔ شرم ٹیسٹ پیسے نہیں تو 500 دیے تھا۔ بیا۔ 500 دیے بیا۔ بلے بے حال مابے شہر منی ٹیسٹ۔ ٹیسٹ بے حال نہ تو برو پیدا کا۔ بس صحیح ہے، مارو۔ اڑے اے حیوان، نسلے آپ بے حال مابے ہو۔ آؤ۔ بیا سیٹھ ذرہ میں چیزاں بدے۔ سیٹھ شنزیر۔ ذرہ بدے، بدے سامان نا۔ جلدی ذرا، جلدی۔ رش مکائدہ نا۔ یار، کہ کریم ما بیزار کو تو گھنٹے گشت سامان را دے انگا گاریں۔ کریم ما مسیت نزانہ ہی اٹے ما میں وڑکا۔ چہ ناودا آئے گی پتا، میں سارے درد دے گا۔ ترا چکر انت، ما سمجھے تو گوں وتی ترشتیں پادا تو انگا ادا کائے گلی توک سجن میں رسوا کتا۔ سیٹھ، ایزے سیزن ہے تو زانے کاروبار انی اے گلی توکا زیادہ بہ گئی، ما کجا بروے دے؟ من ترا چکر انت سمجھے تو منی گلی توکا میا، من ترا چکر انت سمجھے تو تو انگا کائے گوں ننگرے پادا سجن گلی تو میں رش کرے تا، صوبے سرا یک کرسٹاری اتکا بیتا تو نشتا بیتا۔ تلوے ما سرگتا یہ ٹپ رو بگوشتا یلتا یہ کو بستگے۔ ما شمارا چارتا۔ برداشت کا نودا۔ ما گوشتا وتی بونڈا بندہ بروے۔ گوشتا تو بچار ایدے سیزن آنگو سجی سسٹم من کت کہ تمہارا ادا نہیں لگو، ما کجا بروے؟ میرے فوٹو کو سینے سے چپکا لے سیاں غلاموں سے۔ میرے فوٹو کو سینے سے چپکا لے سیاں غلاموں سے۔ عید مبارک غلامو، عید مبارک سیٹھ۔ خیر مبارک۔ بیائے، بلے کنے، عیدیا بدے تا۔ یک منٹ، یک منٹ، یک منٹ، یک منٹ۔ عید مبارک غلامو، عید مبارک سیٹھ، چپکا لے غلاموں سے۔ غلامو، من ترا نہ گوشتا منی گلی تو کئی ولی مردم میار تو انگا تو۔ منی کاروبار جاگہ شما برباد کتا۔ تو چیزے را دے چی؟ کاروبار جاگہ تئی نہیں، گلی منی نہیں، تو یہ تو بیان نہیں۔ اے سیٹھ، اے چیزا بیان مبے جان تو۔ پتی زیرگا ئے۔ اچھا غلام، ادا راست کسی تو ہمیں کرا کمیشن زیرگا ئے، تو متی جاگہ سر نشتگی۔ ما مفتا نہ نشتگی۔ مطلب ہمیں چیزا کو سنگا نا، من ہمیں یکی چیزا جتا، اے سر رندی منی پرسن دے چیزا۔ 10,000 بسی ترا؟ 10,000؟ چڑا بو۔ چڑا شاباش۔ بلوچ، چی بیتا بلوچ؟ اودر شما۔ جی صاحب۔ سیڑا کڑے شو سچے نہ، لین شاباش۔ لین کئی سیڑا۔ بلوچ بیتا چی کپے چی چی ہے تو نہیں ہمارا۔ حولدار جمعہ۔ جی صاحب۔ تئی نام پورا، پورا نام کے تئی؟ صاحب جمعہ۔ حولدار جمعہ تئی نام ہے۔ ترا سسپینڈ بوگی نہ بوگی؟ نو صاحب۔ گڈ، گڈ، ہمیں جذبہ۔ ترا اگا سسپینڈ بوگی نہیں وہ ٹھیک۔ گندے نوں ناودے ترکا گوت، اول وشی نوکا چا ناپگا بکش۔ جی سر۔ ہاں تو دو سسپینڈ کے پکا ہی آؤ۔ جی سر۔ خاموش بے۔ خالی ہمیں تو تو بیا ادا، ویل ڈن۔ بیا۔ کنگا بل۔ اچ بہو۔ تے کونی۔ تئی نام کئے دے؟ سر، انسپکٹر امیر۔ باز جوان۔ ایسا کو منی نام بہبو۔ سے بابا۔ کو منی نام بہبو۔ اے سر بیٹھو۔ چپ۔ نوں شمارا میں گپ جنی۔ یک چیزے ہستے کہ آئی نام من گوشی شرم میں۔ شمے تہا ہمے شرم ہم نیستے۔ یعنی ای عید سیزن من گوشی شما منشیات نشہ فروشی کرے دا میتگے تہا۔ او افسوس گپ اشے۔ مرچی ما شتگوں کوہ سرا ترگا دو گونڈے زاگ ما دیتا نشہ حالتا۔ اشانی شیر ورگ، ای شیر ورا ای ٹیما چن دپ شیر بوئے، ای نشہ کرگا۔ حولدار جمعہ۔ جی سر۔ ہمیں دو گونڈو بر مزنی ہمیں میتگے ضروری پچی کارا۔ برو بیا۔ مرچی من شمے پیما کنی شمے پیما۔ میں میتگے نہ بیتگا بلکہ آ کمانی واڑا بیتگا۔ ناودا ترا ما ہمدا۔ ماما صورت ترا نہ تے کمانی واڑ بارا چی بات بات نے۔ ناودا ترا ما انکاؤنٹر کنی مطلب گوشی بس کا۔ خاموش بو۔ ناودا تو ترا تیر جیا والا۔ ادا بوشتے۔ کئی چوکا شامے کئی زاگا ہے۔ اے نمونہ اے شام پجا نیارے، پچی ٹک ٹاک سائیڈا بے۔ اے ٹالو توے۔ من گوشاں ترا غوث بجا۔ سائیڈا بو، بدار شا سائیڈا کا۔ سائیڈا کا شام ترا گوشی۔ غوث بجا تو منا رسوا کتا یا۔ چپ۔ بلکہ تو نشہ ہے۔ ناودا، ای چی ہے تئی؟ وہ تو پولیس منی زاگے، منی چوکے۔ چپ کن۔ نوں ترا احساس بیتا کہ زاگے محبت و مہر چی ہے؟ نوں ترا احساس بیتا؟ تو وتی چاگرد ءِ تہا منشیات ءِ کاربار کنگا ئے۔ و چہ تئی منشیات ءَ روچ ءَ ہزاراں اے وڑیں زاگ برباد بوگا ایں۔ یاد بدار گپا، یک لوگے تہا یک زاگے شیشہ کشی تو ہمے بسنس پورے خاندان شیشہ کشگا ایں۔ تباہ بی خاندان بھائی۔ نوں شمے جاگہ وداؤٹ FIR، اگاں من SHO بوتوں، وداؤٹ FIR شما گڈانی ءَ رویں۔ شمارا من گوشگ لوٹی، وتی درستیں براسانا گوشگ لوٹی، خدارا وتی زاگانی حیالداری ءَ بکنے۔ شمے زاگ کجا ریگا ہاں، کئی ہمراہ ریگا ہاں، ہمینچو پیسہ وتی زاگانا بدیے کہ آئی تا وتی گزارہ کت بکنا۔ نا تو شمے زاگ بھی ہمے وڑا نشائی جوڑ بنت۔ ہر یک پس و براسی ذمہ داری انت کہ آ وتی چکانی، وتی زاگ و براسانی حیالداری بکن۔ حوالدار جمعہ، اشاں ارسٹ کن، اشاں ڈنا ایمبولینس ءَ بکن۔ ایمبولینس ءَ پمیشکا اشاں ما انچو ریمانڈ دیان کنی بھئی، ایمبولینس ءِ قابل بن اشاں۔